حاجي صاحب چيو ٿي مگر اسان هن کي مهمان کي مان عرض ڪيو منهنجو تون اچي رات اسان ٺهي ڪچهري وچهري ڪنداسين. وياسين امداد خان وٽ ان ڏينهن هيو ته خان ۾ ويٺو ڪنهن ڳالهه نه ڪڍيو، مان ڪڍيو قرآن هن کي ڏنو تون. سائين الحمدلله سڀ خير، توهان خوش آهيو؟ ڳوٺ ها، سنگت حوالي پيا ٿا چئو جي. ها ها، مان ٿورو رپورٽ سان ڳالهايان ٿو، مان پاڻ ڳالهايان ٿو. مان ٿورو ٻه لفظ ڳالهائيندس. امير بخش جو ڪو ڏوهه ڪونهي، اسان ڪنڊاڻي پنهنجي ڪئي جي پويان ڪجهه نٿا ڪيون، اسان جو ڏوهه اسان جو آهي. ٻڌي نه ڳالهه ٻڌايان، مان توکي ٻڌايان ٿو. اسان توهان جي گهر هاڻي ڪير آ؟ توهان جو ڀاڻيج آ، ٺيڪ آ نه؟ مان توکي هڪ ڳالهه ٻڌايان ٿو، پاڻ ۾ هتي ويٺا به آهيون، هڪ گهر ڳالهه آ، جيترو اسان توهان ويجها آهيون پاڻ ۾ ايترا غلام جهڙو آ اسان توهان جو، تنهنجو ڀاڻيجو هيڏو منهنجو ڀاڻيجو، سائين گهر هڪ آ نه، جهڙو هاڻي هتي ٿي پيو. هاڻي هتي آزمودو ٿورو وٺون ٿا پاڻ ۾. هاڻي مثال هڪڙي ڳالهه آ، هنن کي ڇڏيون ٿا، هنن کي ويڙهايون ٿا ادا، هنن کي هاڻي ٿا ڪرايون ويڙهه. ويڙهه ته هاڻي نه تون اچين نه مان اچان نه، پوء جو جاٿي آيو اتي پوء جو. پهرين ڳالهه اها، ٻي ڳالهه اها، تنهنجي آ چڱ مڙسي، تنهنجي چڱ مڙسي آ، اسان جو گهر يڪي توسان گڏ آ، ڏک ۾ سک ۾، هن ۾ هن ۾، اڌي ۾ گهٽي ڪٽي ۾، ووٽن ۾ صلح ۾ ثواب ۾. تنهنجو پنهنجو ڳوٺ ذاتي مخالف، غلاماڻي ذاتي مخالف. ان ڏهاڙي رئيس چئي پيو، رئيس آدم خان چئي پيو ته پوء به توهان ۾ لچڪ آهي، پوء به ٻيا چڱا آهن. مان چيو هاڻي با تون ڳالهايو هتي با، الائي ڪهڙو لفظ تو هتي چيو هو ته پوء به ڪنڊاڻي جيڪي آهن غلاماڻي اڃا به سڌا آهن. غلام ڪنڊاڻين هڪڙو، غلاماڻين هڪڙو ووٽ به ڪونه ڏنو هو. جيڪو ماڻهو ڪري ٿو نه ڦڏائي، ڦڏو ڪري ٿو نه، اهو ماڻهن کي وڻي ٿو، سڌو ماڻهو ڪنهن کي به نٿو وڻي. مان ڳالهايان ٿورو ٻڌ نه، مان توکي ڳالهايان تون ٻڌ. انهي ڏهاڙي مان توکي انهي ڏهاڙي مان چيو شابس اٿئي، تيري حيدر به هيو، مان چيو سڃاتي واهه جو، واهه جون ڳالهيون ٿو ڪرين، ڀليون ٿو ڪرين. انهي ڏهاڙي تو ڪڍي اڃا به حيدر وارن جي ڳالهه ڪڍي، حيدر مون سان ساڻ هو، ان جي ڳالهه پيو ڪرين. اسان توهان سان يڪي گڏ، غلاماڻي هڪڙي ووٽ نه ڏنو، هڪڙي ووٽ نه ڏنو ته حيدر اسان گڏجي ڀائر ٿي اچون ٿا هتي. پوء چيو غلاماڻي صحيح نه ڀائي ڪنڊاڻي صحيح نه. ادا هيڏي ڏس خدا جيڏي مهل ٻڌ، مان جيڏي مهل ووٽن ۾ آياسين، خدا جي قسم جتي مان سري عام پي توهان جي پارو ڪم وٺايو. مان چيو هي چڱ مڙسي هلي ويندي، جي رئيس ڪري پيو نه چڱ مڙسي هلي ويندي. هاڻ رئيس جو نواب جو نه سمجهه ته چڱا مڙسي ڪانهي نه. اسان ايترو گهٽ وڌ ۾ ايترو توهان سان يڪي ٿيندا آياسين. مان توکي ٻڌايان ٿو، هن مهل چئي ٿو ته ٺيڪ آ اميرو منهنجي چوڻ ۾ ناهي، سڀاڻي ضرور نقصان ٿو پوي. هن کي ڪروڙ نقصان آهي، ڪروڙ. ان ڏهاڙي مان توسان ڳالهايائين، ڪروڙ کان مٿي هن کي نقصان آهي. هاڻي مون کي ٻڌاء تون اها به ايڪشن نٿو کڻين. اسان جو پيرو آ پاڻ ۾ جتي صفا کاڌئي به جک هي هئي هتي، جيئن جو موٽيو هن کي مان گار ڏيئي اوچي وتومانس. هو مون کان وڏو هو، مان هن کان ننڍو هوس. ڏاڍو مڙس به آهي. ڏاڍو مڙس به هيو. هي اتي هيو، هي پاڻ هيو. ابا تون هئين؟ هيو ته اڄ تائين پيرو اسان جي ڳوٺ ڏي نٿو اچي. ايترو به ڏاڍو مڙس ڪونهي. مان هن مهل به چوان ٿو، خدا جي قسم واضح چوان ٿو، انهي ڏهاڙي اسان جو رت، مان توسان ڳالهه ڪئي، منهنجو بلٽ فري، پر اسان کي مرم ماري ٿو توهان جو. پاڻ ۾ ملي ٿينداسين پري، توهان ڪو به سمجهو نٿا. اسان جيڪو چئون ٿا نه توهان کي ڪجهه به نٿو ٿئي ته هي نقصان ڪيترو ۽ ڪيتري اندازن ۾ ٿئي ٿو، ڀلا ڪيترو اڳتي وڌي اڳتي ان کي اتي کٽائجي ته ڀلو، يا تون اميري جو ڪري سفارش، مان ڪيان علي گل جي سفارش. مان ته اهو اڳ ۾ به توکي اهو چيو ڪوتا باقي هن جي چوڻ ۾ نٿو اچي، نٿو اچي. اسان پوء اسان کي ڳالهه ٻڌ، ها. تون ٿو هن هي يار به حاجي واصل به چئي ٿو ته توهان ويڙهايو يا ڇڏيو، مچايو ڪم حاجي واصل جي پٽ آ. ها هل مچايو نه. ها ڪيئن هاڻي مچ، ها ٻڌاء. مان ته نه ڪجهه نه. ها ٻڌاء ٻڌاء. هتان اسان وياسين بابا هتي نه پيا ٿين اوڏي وياسين قرآن شريف هن کي ڏنائين ته موٽي اسان جي اوطاق تي وري اسان امداد خان ڏي آيو پئي نه اڙي گولي ڇا ٿو وڃي بس هلون ٿا بس بس ائين هليا ادا مون سان ائين ڪيائين مون سان ائين ڪيائين بابا تون بس ڪري ويس قرآن شريف ٻه ٽن ڏينهن کان پوء هن کي ڪرسيون وٺي ڏي ڪرسيون ڪمرو ڀري پيو مان نه ڏيندس ادا ڇو نه ٿو ڏين چي بس مون سان ظلم ڪيائين بيگناهه قرآن شريف کڻي ويو منهنجو شاهد ته وري مون کي ڏسين ڦٽ وري مون کي قرآن ڏي مان بيهندس هيئن ڪندس ڪير آ هلي هلي پوء ثابت واصل جي پوٽو آ عبدالخالق جي هلي ڇا ادا ٺيڪ آ هن کي بس پوء ته بس بس پوء شروع ٿيو يڪو اسان چوندا هئاسين مان امير علي ڇوڪرو هن جو آهي سئوٽ آ سالو به اسان اثر هياسين مون سان ظلم ڪيو مان ڇڏيانس ادا ٺهيو وري چانڊيو هڪڙو آيس وري انهي کي اسان چيو ٻئي چانڊيي کي چيو تون اسان وٽ رهه به ماني به کاء اسان وٽ هن چيو مان چڻن جي پلي ڪرايومانس مون کي چيائين پاڻ رئيس ڀاڄي ڏاڏي هتي آندو اٿئي چڻن جي پلي ماني به کڻي پوء اسان وٽ ترسيو به ماني انهي کي ذميواري ڪرايم مان ڇا توکي ڪيائين مون سان ائين ڪيائين اول اول ته اهو ڪيائين مون سان فراڊ ٻيو فراڊ ڪيائين ته اسان جا ڇوڪرا پاس ٿيل اهي به رهايائين پنهنجا کڻايائين هل اها ڳالهه به ٺهيو ٻيو ڀلا توکي ڇا ڪيائين ٻيو اهو ڪيائين ٻارهين جماعت وارا جي گاڏي پڙهن اهي ويهاري انهن کي پاس ڪري اسان جا رهائي ڇڏيائين ٻيون ته پوء الائي گهڻيون ڳالهيون به ڪيائين بابا ڇڏ تون اسان کي پڙهڻ ڀلا اسان کي به گذارڻو آهي اهڙي برادري ۾ هن ۾ هلي هلي آخري وڙهي پوندو جي ڀلي وڙهن مان ڪراچي ايف I R تائين ڦاٿل آهيان ادا هاڻي انهي ڳالهين کي ڇڏيو توهان پرچو پوء هن چانڊيو صابر وارو ماڻهو سٺو ان جو نواب وٽ وڃو پوء جو ڪجهه ٿئي مان ان ڏينهن حاجي نصير اهو حاجي لال خان کي چيم بابا هاڻي ائين ٿو چئي پوء وري مان ٻئي ڏينهن تي وڃي علي گل کي چيو ته خط آڻيس هن چانڊيي سان ذميواري ڪيو پاڻ وجهي مان هلس توهان سڀ راضي ته پوء جو ڪجهه ٿيو هاڻي جيڪا توهان جي مرضي. ها پر نواب وٽ مونکي هلائي نه هلائي هي چڪر مون کي ڇا ها ٻڌاء مرضي توهان وڌيڪ سان ڪير به ڪونهي توهان ڇا ٿا سمجهو خدا ڏسي ٿو اهو آسمان زمين جو مالڪ آهي. تو مون کي وونٽ ڏنا تون بيهين ها ته مان به توکي وونٽ ڏيان ها. بابا ڳالهه ٻڌائي صاحب جيڪو حڪم ڪرين مان نه کائين مان کان مان پنهنجي پيء جو تخم نه کائيندس پر فيصلي ۾ هل نه ايندو مان سائين اهو ٻانهون ٻڌي به کڻي ايندوسانو تون ڪر هن چيو ته خان محمد ڪري لال خان ڪري تون ڪر ادا نه بيهندو بابا هتي نه بيهندو اسان قرآن رکون فيصلو ڪري بيهندو بيهندو نه بيٺو ته پوء قرآن رکون قرآن ائين به نه قرآن رکي پوء ڪيون فيصلو بيهندو چي ٿو لال خان خان محمد ڪري مان قرآن کڻي مان ڪهڙي ڳالهه ٿو ڪيان نه بيهندو مان جيئن اهو ٿو چوان تون پوء ڪنفرم ڳالهائين ٻڌ ٻڌ مان ڳالهايان ڳالهه منهنجي ٻڌ مان توکي ٻڌ جي هن کي فيصلو ڪرائڻو نواب ته نٿو ويهي نواب ته ويهي ڪون ٿو ڪون ٿو ويهي ها لڀي ٿو نواب حبيب الله وارن جا ٻيا لاء ڪونهي نواب وري 20 تاريخون ڏيندو اسان کي خبر آهي نواب بيهي ئي ڪون ٿو ڪونهي نواب نواب فيصلو ڪندو ئي ڪونهي پوء ڪنهن کان ڪرائين؟ امداد تون ڪرسيون کڻي وڃو ۽ امداد جو فيصلو ٿيو. چئي ٿو خان محمد مون کي هن اهڙا مان رات ڳالهايانس ٿو فون تي. ها تون ڳالهائين. ائين ناهي تون ڇڏ ته مان چار پرڳڻي رات ڳالهايان ٿا نواب نٿو ويهي. نٿو ويهي. هاڻي ڀلا ٻيو ڪاٿي فيصلو ڪرايان ٿو ڪا؟ ها. ادا ٺارو خان آ. نه ته ٻڌ نه ته ڳالهه منهنجي ٻڌ توکي جي صفا جواب ڏنئي تون پوء اسان کي جواب ڏي پوء توهان جو ڪم ڪونهي توهان جو پوء اسان ڄاڻون اسان جو ڪم. پوء نه نه پوء توهان جو هيڏي ٻڌ نه هو ائين چوي ٿو توهان جو ڪم ڪونهي اسان ڄاڻون هو ڄاڻي بس پوء توهان جو ڪم ڪونهي نه توهان هن کان ڪنفرم ڪري پڇو جي اچي ٿو فيصلي تي ته ڀلي فيصلي تي آخري ندا اها آهي جي نه ته توهان ڪنهن شيء ۾ به نه اچوسين اسان ها جيڪو وڻي سو ڪري. مان ڀلي نقصان ڪري اسڪول ختم ڪري پوء توهان اسان جي وچ ۾ نه اچو پوء اسان ماڻهو امير اجاڙي پوء مان چوان تون ڳالهائينس پوء اسان کي وردي وٺي ڏي ڳالهائي اسان کي وردي وٺي ڏي توهان جو ٻڌ نه. جي هو بيهي ٿو فيصلي تي ته ٺيڪ آ، جي نٿو بيهي پوء توهان جو ڪم ڪونهي، پوء اسان ڄاڻون اميرون ڄاڻون. پوء توهان جو ڪم ڪونهي نه، جي توهان پوء جي آيو اميرون جي وچ ۾ پوء توهان سان اسان جو ڀت ماني کائڻ پيئڻ ڪونهي. هيس ڪچهري ٻڌي. بس صحيح آ، تون ڀلي ڳالهائين. تون ڀلي هاڻي ڪنفرم ڪري ڳالهائيندين. تون آخري ڳالهائيندين، پوء جي اميرون اسان تي مٿو هاڻي ڪيس ڪياس ڀلي ڪري. اٿو هلو. اها ئي ڳالهه بس تون ڳالهائيندين. ها باقي پوء جي اسان جي مٿو هاڻي ڪيس ڪيئي ڀلي ڪري. آخر وڃي هاڻي. ڀلي ڳالهائين. هن کي مڪون جيسين نه لڳنديون تيسين ڪجهه نه ٿيندو. ڳاري پونداسين، ڳاري پونداسين ريس. هن کي نقصان هر ڪنهن کي ڏکيو آ، نقصان ڏکيو آ. پنهنجي ڀاڻيجي کي مان چيو آئون مڪون هاڻي هڻائينداسين. پونداسين. توهان جي حساب ۾ نٿو اچي نه، جي مڪون هن کي لڳيون ته ادا پنهنجي سي عزت کان ته ٻيو ڪير مٿي ڪونهي. اسان کي هڻي هڻي دنگ ڪيائين، هاڻي اسان هڻايونس پوء وري ڏسون پوء وري وري اسان کي هڻائي. ها بس هاڻي هاڻي هن جو اسان کي هڻي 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 اسان کان زور ويو، پنهنجو هن دنگ ڪيو، اسان صبر ڪيو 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 ڇڏي ڏنوسين. باقي ٻي ڳالهه ٻڌ، چار پار پاڻ هن مهل ته اسان ڪونه ٿا وڃي. ڏوڪڙ هن منهنجا 30,000 هو هن ڏي ٻاهر ڪو نٿو ڏي، اڄ موڪلي 10,000 ڏنئي اهو نذير احمد علي واري 2,000 چئي مان ڏيان، 30,000 هن پاڻ ڏنو. نه نه تون مالڪ هن وٽ. ٻڌ نه مان ٻين مان سمجهائين ٻيو چڪر آهي. ها ٻڌاء. مان ورتيون هن مون شروع. ها. توکي مٿي کڻائڻي آ بنگلي، ڇوڪري شادي ڪرائڻي آ. ها ٻڌاء. ها. ڪجهه ڪمرا آهن مون کي ٻه ٽي مٿي ۾ ٻي جاء ته ڪانهي ٿورا ويا. مان هن مون ورتيون شروع. ان کي مان ڏوڪڙ اڳ وار مان ڏوڪڙ ۾ کپي مون کان. پوء وري مان ڪاريگر کان پڇيو ته اها نوين تي سر مٿي نه لڳندي آ ته تون ڀلا چريو آهين نوين تي ملي. پوء مان هن کي ڏوڪڙ ۾ کپي مان هو سر وٺان.